أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. ئەسسالامۇ ئەلەيكۇم قېرىنداشلار. بىز بۈگۈن ھەدىس كۆرسەتمىلىرى دەرسىمىزنىڭكى بىرىنچى قىسمى، ئەقىدە قىسمىنىڭكى 27-دەرسىنى ئوقۇيمىز. دەرسىمىزنىڭ مەزمۇنى ئىمان، ئۆزىگە ياخشى كۆرگەننى باشقىلارغا ياخشى كۆرۈش دېگەن ھەقتە بولىدۇ. ئەمدى ئىمان ئۆزى ئۈچۈن ياخشى كۆرگەننى باشقا قېرىنداشلىرىغا، باشقىلارغا ياخشى كۆرۈش دېگەن مەزمۇندا ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا سۈرە ھۇجۇراتنىڭ 10-ئايىتىدە مۇنداق دەيدۇ: «إنما المؤمنون إخوة.» مۇئمىنلەر ھەقىقەتەن بىر تۇغقان. بۇ مۇئمىنلەرنىڭ ھەقىقەتەن بىر تۇغقان بولۇشى، مانا بۇ ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانى، ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا مۇئمىنلەرنىڭ ئوتتۇرىنى بىرلەشتۈرگەن بىر ئاساس، مۇشۇ بىر تۇغقانلىق. دۇنيانىڭ قانداق يېرىدە بىر ئادەم ئاللاھقا، ئاللاھنىڭ مالائىكىلىرىگە، كىتاب، پەيغەمبەرلىرىگە، ئاخىرەت كۈنىگە، تەقدىرگە ئىمان كەلتۈرگەن بىر ئادەم دۇنيانىڭ قانداق بىر يېرىدە تېپىلىدىكەن، ئۇ ئادەم مۇئمىنلەرنىڭ قېرىندىشى بولىدۇ. مانا مۇشۇ قېرىنداشلىق مۇئمىنلەرنىڭ باشقا مۇئمىنلەرگە ئۆزىگە ياخشى كۆرگەننى ياخشى كۆرۈش، ئۆزىگە يامان كۆرگەننى باشقا مۇئمىنلەرگە يامان كۆرۈشنى ۋاجىپ قىلىدۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ ھەقتە مۇنداق دەيدۇ. عن أنس بن مالك عن النبي صلى الله عليه وسلم: «لا يؤمن أحدكم حتى يحب لأخيه ما يحب لنفسه.» پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيدۇكى، مۇئمىن سىلەرنىڭ بىرىڭلار ئۆزىگە ياخشى كۆرگەننى ئۆزىنىڭ قېرىندىشىغا ياخشى كۆرمىگۈچە مۇئمىن بولالمايدۇ، دەيدۇ. يەنە بىر ھەدىستە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان بىر ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: «لا يؤمن أحدكم حتى يحب للناس ما يحب لنفسه، وحتى يحب المرء لا يحبه إلا لله.» ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن رىۋايەت قىلىنىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، سىلەرنىڭ بىرىڭلار ئۆزىگە ياخشى كۆرگەننى ئىنسانلارغا ياخشى كۆرمىگۈچە، بىر ئىنساننى پەقەتلا ياخشى كۆرىدىكەن، ئاللاھ ئۈچۈن ياخشى كۆرمىگۈچە مۇئمىن بولالمايدۇ، يەنى كامىل مۇئمىن بولالمايدۇ، دېگەن. يەنە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ ئەنھۇدىن بايان قىلىنغان ھەدىستە پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇنداق دەيدۇ: «لا يبلغ عبد حقيقة الإيمان حتى يحب للناس ما يحب لنفسه من الخير.» بىر ئادەم ئۆزى ئۈچۈن ياخشى كۆرگەن ياخشىلىقلارنى باشقا ئىنسانلارغا ياخشى كۆرمىگۈچە، ئىماننىڭ ھەقىقىتىگە يېتەلمەيدۇ، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسلەرگە قارىغىنىمىزدا، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇ ھەدىسلەردە بىر ئادەمدە كامىل ئىمان، ئۆزى ئۈچۈن ياخشى كۆرگەننى قېرىندىشىغا ياخشى كۆرمىگۈچە، ئۆزى ئۈچۈن ياخشى كۆرگەن تائەت-ئىبادەتلەر بولسۇن، ئۆزىگە ياخشى كۆرگەن دۇنيا مەنپەئەتلىرى بولسۇن، ھەرقانداق بىر نەرسىنى ئۆزى ئۈچۈن ياخشى كۆرگەننى قېرىندىشىغا ياخشى كۆرمىگۈچە، بۇ ئادەمدە ھەقىقىي كامىل ئىماننىڭ روياپقا چىقمايدىغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ھەدىستە بىزگە بايان قىلىپ بېرىۋاتىدۇ. مۇئمىن ئۆزىگە رازى بولغاننى باشقا ئىنسانلارغا رازى بولمىغۇچە ھەقىقىي مۇئمىن بولالمايدۇ. شۇڭا مۇشۇ ئۆزى ئۈچۈن ياخشى كۆرگەننى ئۆزىنىڭ قېرىنداشلىرىغا ياخشى كۆرگەن، ئۆزىگە رازى بولغان نەرسىگە قېرىنداشلىرىغا رازى بولغان، ئۆزىگە يامان كۆرگەننى باشقا ئىنسانلارغا، قېرىنداشلارغا يامان كۆرگەن ئادەمنىڭ قەلبى مانا بۇ ئاداۋەتتىن، ھەر خىل ھەسەتلەردىن سالامەت قالغانلىقىنى ئىپادىلەپ بېرىدۇ. مانا مۇشۇنداق بولغانلىقى بۇ ئادەمنىڭ قەلبىنىڭ ساغلام قەلبلىك ئادەم ئىكەنلىكىنى كۆرسىتىپ بېرىدۇ. بۇنداق ئادەم ئاللاھ ئۆزىگە بەرگەن ياخشىلىقلاردا باشقا مۇئمىنلەرنىمۇ ئۆزى بىلەن ئورتاق بولۇشىنى ياخشى كۆرىدۇ. مۇئمىننى ئاللاھنى ياخشى كۆرۈشكە، ئاللاھنىڭ پەيغەمبىرىنى ياخشى كۆرۈشكە مۇئمىننى ئېرىشتۈرگەن كامىل ئىمان بۇ مۇئمىننى ئۆزىگە ياخشى كۆرگەن دۇنيا ۋە ئاخىرەتلىك ياخشىلىقلارنى باشقا مۇسۇلمانلارغىمۇ ياخشى كۆرۈشكە تۈرتكە، ھەيدەكچىلىك قىلىدۇ. ئەمما مۇسۇلمان قېرىنداشلىرىغا ئاداۋەت قىلىدىغان، مۇسۇلمان قېرىنداشلىرىغا ئاللاھ بەرگەن، مۇسۇلمان قېرىنداشلىرىغا ئاللاھ تائالا بەرگەن پەزلى مەرھەمەتلەرگە قارىتا، ئېھسانلارغا قارىتا باشقا مۇسۇلمانلارغا ھەسەت قىلىدىغان ياكى مۇسۇلمان قېرىنداشلىرىنىڭ زەرەر تارتىشى ئۈچۈن سەئيى ھەرىكەت قىلىدىغان كىشىلەر مانا بۇ ئىمانى ئاجىز، ئاخىرەتتىن نەسىۋىسى ئاز بولغان ئىنسانلار. شۇڭا بۇ ھەدىسلەر مانا ئىنسان، مۇسۇلماننىڭ قەلبىنى مۇشۇنداق كېسەللىكلەردىن، نىجىس، يامان كېسەللىكلەردىن بۇ ھەدىسلەر قەلبلەرنى تازىلايدۇ. چۈنكى قەلب ساغلام بولغاندا پۈتۈن بەدەن ساغلام بولىدۇ. ئەزا، چۈنكى ئادەمنىڭ ئەزا بەدەنلىرى قەلب ئۈچۈن بىر قورال، قەلبنىڭ بۇيرۇغىنى قىلىدىغان بىر ئەسكەر سۈپىتىدە ھېسابلىنىدۇ. رەسۇلۇللا ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېگەنكى، دىققەت قىلىڭلار، إن في الجسد مضغة فإذا صلحت صلح الجسد كله وإذا فسدت فسد الجسد كله ألا هي القلب دېگەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇكى، ئىنساننىڭ بەدىنىدە بىر پارچە گۆش بولۇپ، بۇ گۆش سالامەت بولسا، پۈتۈن بەدەن سالامەت بولىدۇ. بۇ گۆش، بىر پارچە گۆش بۇزۇلسا، پۈتۈن بەدەن بۇزۇلىدۇ. مانا بۇ بىر پارچە گۆش قەلب دېگەن. شۇڭا بىر مۇسۇلماننىڭ قەلبىگە يەنە بىر مۇسۇلماننى ياخشى كۆرۈش مۇھەببىتى چۈشسە، ئۇ مۇسۇلماننىڭ ئەزالىرى ياخشى كۆرگەن مۇسۇلماننىڭغا مايىل بولۇشقا، ئۇنىڭغا قىزىقىشقا ھەرىكەت قىلىدۇ. ئۇ تىلى بىلەن ئۇ ياخشى كۆرگەن مۇسۇلماننىڭ ياخشىلىقلىرىنى سۆزلەشكە باشلايدۇ. ئۇنىڭ توغرىسىدا يامان گەپلەر قىلىنسا، ئۇنى مۇداپىئە قىلىدۇ. ئۇنىڭ قول پۇتلىرى ئاشۇ ياخشى كۆرگەن مۇسۇلماننىڭغا ياخشىلىقلارنى، مەنپەئەتلەرنى يەتكۈزۈشكە ھەرىكەت قىلىدۇ. مانا مۇشۇ بۇ ھەدىسلارنىڭ ئاساسىي نىشانى، مەقسىتى مانا مۇشۇ. يەنى خۇددى ئىنساننىڭ بىر ئەزاسى ئاغرىپ قالسا، قالغان ئەزالىرى قىزىش بىلەن، ئۇيقۇسىزلىق بىلەن دەرد تارتقانغا ئوخشاش، خۇددى بەزىسى بەزىسىنى مۇستەھكەملەپ تۇرىدىغان مۇستەھكەم بىر بىناغا ئوخشاش، بىرسى بىرسىنى ياخشى كۆرىدىغان، ئۆزئارا ھەمكارلىشىدىغان، بىر-بىرىگە مېھرىبان بولغان بىر جەمئىيەت بەرپا قىلىش بۇ ھەدىسنىڭ ئاساسىي تۈپ مەقسىتى مانا مۇشۇ. ئەمدى ھەدىستىن ئېلىنىدىغان مەزمۇنلار، مۇھىم مەزمۇنلار، يەنى بىر ئادەمنىڭ ئۆزىگە ياخشى كۆرگەننى قېرىندىشىغا ياخشى كۆرۈش ئىماننىڭ جۈملىسىدىن. ئۆزىگە يامان كۆرگەننى قېرىنداشلىرىغا يامان كۆرۈش ئىماننىڭ جۈملىسىدىن. ئىمان دېمەك، مۇھەببەت دېمەك. ئىمان دېمەك، دوستلۇق دېمەك. ئىمان دېمەك، قېرىنداشلىق دېمەك. ئىمان ئۆزئارا ھەمكارلىشىش دېمەك. ئىمان ئېسىل پەزىلەت ساھىبى بولغان ئىنسانىي جەمئىيەت بەرپا قىلىش دېمەك. شۇڭا ئاللاھ سۇبھانەھۇ ۋە تائالا بىزنى ئۆزىمىز ئۈچۈن ياخشى كۆرگەننى مۇسۇلمان قېرىنداشلىرىمىز ئۈچۈن، باشقا كىشىلەر ئۈچۈن ياخشى كۆرىدىغان كىشىلەردىن قىلىۋەتسۇن. ئۆزىمىزگە يامان كۆرگەننى باشقا قېرىنداشلىرىمىزغا ياخشى كۆرىدىغان قەلب ئىگىلىرىدىن قىلىۋەتسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.